تربت ءَ آرمی پبلک اسکول پشاور ءِ ویل ءِ ہلاف ءَ روانکے کشگ بوتگ۔ روانک ءَ ضلع کونسل ءِ چیئرمین حاجی فدا حسین دشتی، ایڈیشنل ڈپٹی کمشنر طارق انیس گورگیج، مسلم لیگ نون ءِ راہشون ہوت مان بلوچ ءَ ابید مزنیں کچے ءَ مزن ءُ کساناں ہوار بوتگاں۔ روانک ءَ پاکستان زندہ باد ءُ ناشرکاری مردہ باد ءِ نعرہ جنگ بوتگاں۔ اے درگت ءَ راہشوناں گوشتگ کہ ناشرکارانی نیمگ ءَ وانگجاہانی سرا ارش کنگ درملکی پندلے۔ تربت ءَ پشاور اسکول ویل ءِ درگت ءَ ایف سی بلوچستان ءِ مکران اسکاؤٹش ءِ کمک ءَ بلوچستان ایجوکیشنل کالج ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ بی آر سی ءِ نودربراں تران کتگ ءُ گوشتگ کہ پاکستان مئے ملکے، لہتیں ملک دژمنیں ناشرکار وتی ناشرکاری ءَ گوں وانگجاہاں تباہ کنگ ءَ انت ءُ نودربرانی تہا ترس ءُ بیم شنگ کنگ ءَ انت، بلے آ چہ اے وڑیں ارش ءُ بیماں نہ ترس انت ءُ وانگ ءُ زانگ ءَ برجاہ دار انت۔ اے درگت ءَ ایف سی مکران ءِ لیفٹیننٹ کرنل زاہد ءَ تران کتگ ءُ گوشتگ کہ 16 دسمبر 2014 ءَ پشاور ءِ آرمی پبلک اسکول ءِ سرا دژمن ءَ ملک ءَ ارش کتگ ءُ 100 ءَ چہ گیش نودربر بیران ءُ ٹپی کتگ انت۔ ایف سی ءُ فوج داں گڈی ناشرکاری ءِ ہلاسی ءَ جہد ءُ کوشست ءَ برجاہ داریت۔